وحاس ومحلوق قاعدة وتشوجة مركانا أبا كلهين أن الهيو كلهين أن ولال كلهين أن إهل كلهين ومالا كوأرور أن جرينين أتبيعو أتكات لمبانا ها أبا هوي خير لا والله ها لكن حلقن وحي ورنبا متشرين سيرو ماشي أنكا هلي يو ماشي أنكا بافن لها وانكفو غادي ما الله مقدر انتين انا ابا ما يتاكا مدرين حق اكتوب احمد بل ايجا كان مركو هوري ما قاعد احمد حق احمد الى هي وحن الله شيء دكو بتبادي ننجي اللي تشوه ايا اي هلي انا قوم مال قرد عاي ايقا قاضي نفسي دينا بتبادي لبا عبد البريا قو يوبي يونس اخر تاسي نقدم dadkan ku imaanaya madad ee degan ba goobti aad wad ku aanbatay mise wad dadyo markii ay maqleen in nin baa la helay soo wada haadaray marka dhinayna hal reer buksiye ha hay marka alxamdulillaah ani wiiyo dhinayna nalo kala qaaday waan wanaagsan idin hantii baa daawadayaal ku soo dhawaada markale iyo barnaamij kare maanta waxa garabkayga fadhiya Cabdirsaaq Ciise Cabdirsaaq waa nin dhalinyara isla markaana ku koray kuna barbaray dowlad deegaanka haatan ku sugan magaalada Hargeysa Cabdirsaaq halkan waxa aynu ugu wadaagi doonaa mid ka mid ah qisooyinkiisa taasii oo aynu oran karno badiba Soomaalidu waa ku waqtiyadii hore ay dhacdooyinkani ku dhici jirtay Cabdirsaaq wuxuu kugu soo dhaweeyaynaa xaruntayada bal ugu horeen Cabdirsaaq waayo بسم الله الرحمن الرحيم ولا الورد وهاي وانا السلام يا دمام بمقرن إيسا شقالها سي بي اي يو داوضيا شو دوا عبد الرساق وحاويان وانن كل شيء مقالة ده هرقيسة قارهان حافظ دو قرع دير وحان كل شيء سيلة دو حولها دين عيد وقوي بير ايان كل شيء حلقان رشي يا تاريخ ده كلي انو مصيح كارو sababtan u saxayn gadaal ayaad magaranaysaa aad ka ogaan doontaan aniga oo 4 sano jira ayaa magaranaysaa magaalada Hargeysa laga sii qaaday oo miil la isaaray xagga iyo hawd si magaranaysaa caano magaranaysaa xagga aan xilli doogaada magaranaysaa caano aan xagga la iga soo siiyo rabaso meel magaranaysaa dhinaca galbeedka oo la igu sheegay sugmaha in la dhaho halkaas leegay halkaas aan ma garanaysa xilligi leegay hal habeen miyan bari ma aqaano ayaan ambaday ku ambaday ha halkii baan ku ambaday ambadkaygii ehelkii dhalay iyo dadkii iyo tolkii raadinayay way i waayeen waa laga qoostay laakiin ilaahay wuxuu noloshayda ku badbaadiyay nin geel la jooga ayaa helay anigoo meel ku dhacay iga qaaday nafsaydiina badbaadiyay sidii buu ugu sii qaaday reerkoodii buu geeyay waan xusuustaa markii hore hooyadii baa magaranaysaa aan la joogi jiray wax muddo ay ahayd ma sheegi karayo laakiin markii aan wax yar la joogay hooyadii ayuu yimid oo isii qaaday laba caruur oo lahaa iyo xaaskiisii buu geeyay wuxuu ii sheegay inay ma garanaysaa hooyada tahay kuwana walaalada yihiin dhammaantayba wuxuu noog sii qaaday xagga iyo Soomaaliya koonfurteeda halkaas ma garanaysaa aan ku soo barbaaray iskoolkaygii ilaa dugsi dhexe dugsi sare aan ku soo qaatay kadib burburkii Soomaaliya Itoobiya uu soo laabtay shaqaale Itoobiya noqday Itoobiyada sare ayuu ma ka shaqeynayay 2014kii aakhirkeed aanu magaalada Addis Ababa jooga ayuu ila soo hadlay aabahay waxa uu ii sheegay in ma garanaysa halkeed joogtaa buu yiri xaafadii hadda ka sii baxay baan yiri markaas uu guriga markaa ku soo laabtay ila soo hadal waan yaabay maxaa jira baan is iri shaqadii waan ka joogay waan laabtay waan la hadlay maxaa jira baan iri uu ii waramay oo adduunka dhibaatadiisa waxyaabaha jira wacyiga wax walba inay dhici karaan ayuu iga waramay ugu dambeyn hadal aanan meesha soo dhigani buu ii sheegay wuxuu yidhi anuu aabahabaan ahay waan ku koriyey oo ka wax baan ku baray intaasan kula soo ekisiyey laakiin aabihii ku dhalay ma ihi hey acuudu billaahi min ashaydaan rajiim baan iri oo taleefankii baan ku jaray waxaan filayay inuu fadhiyo ma ahayn
كدب صدح مع الموضوع ينقل كي يسكي يجري هل كي يسكفت لي وان فكري سوى البوان فكري وارنت على ذلك فكري سي ها هاي الدون كي وحاس ومحلقاء وشوغة مركانا أبا كلهين أون الهوية كلهين أون ولال كلهين أون إهل كلهين ومالاً كو أرور أن جرنين أد بيئو أدكاتي حدانا وحي إلا نغطي أرين قادم واء مددا انتارن لنبانا ها أبا كوي خير قف خير لواد هاي ها لكن حلقاً وحي أرنبا متران سيرو أي ويو أدكاتي حقصاس مركان فكري كده وحا عنقو عن صدي إنا بالله دانو كو عليا تلافن كون ورايستو سيو الحجران آبا دو ورايستو ها هي. وان كو عليا وان ورايستي وحيري وحن ويد عان وحن كوي دي محاد مدد انتا دان ادي وشي قوي دي يعني عادنا كاي ودي قرسي ودي قرسي ودي قرسي وحيري كو مركي كو بات meeshii aan ka helay iyo meeshii aan ka baafin lahaa waan ka fogaaday talabaad adiga waxa ku ma sheegi karin ilmo yar oo saqiir ah ayay doon magaranaysa in maskaxdaadu ma qaadi kareen intaad weynaatayna waad iga fogaatay oo Itoobiya da kore markaad weynaatay adiga isagii ka fogaaday miyaa ana ka fogaaday maadaama shaqada dowladda Itoobiya da kore aan ka shaqeynayo mise jirbad kaga fogaatay markaan dhawr ilaa toban ah markaan shaqada dowladda noqonay sax تمرمر أن فصح كو إمادو أن وحير تنشوغ أن لابتا موين اسكو ميدان بدنين؟ ما أنا اسكو بدنين ايه ما أنا لم كدرن تين أنا أبا ماي ماي تاكا مدرين أبا أو إتشعل هو إتشعل أي أي أهاي فهم لي قيل أهل إتشعل أو أنت عرضتك لي إتشعل بأهاي هاي لكن أرنتن أرن مقرن إيسا أن فلني ما هين أدو على أي حاصل وش يجري وحن كاهل يجري إن برجع أوارة سقما ميلر ده أيان كاهل أي إن وحن اللي إيش يجري حل أن تدور السوون إري إيه إن النوع عاسة وأم بضي إدل شيء ما قرنا إنسان يوحو إن كأم بضي أصلا قدم شو فادي دتكي ها وهذا بون يمد بيا أوارة ayaan weydiiyay inuu dib u yiri meelahan xilligi nooca ahayd wax ilmo ka badan ma jiraa waxaa la ii sheegay buu yiri in inaan ciidda gala ah uu ambaday sidii baa magar oo inaad ciidda gala tahay ayaa la ii sheegay waqtigaas loo sheegay ha waxaas samaysay buu yiri adigu qof bini aadmi arrintan aan kuu sheegay u sheegin gaari soo raac ee imow أنا كنت المامة يسد إهل كوكيل لي وهي هواني لي أدسوا من قارك صور رعي هبين كما سوق ورني يسوي حبان تكتشي صوق قلي تكتشي قل يوم قرنا إسا شقالة دولي دون إسرقاني وصاحبا هم بان ميلكو كولاني وان شا شاكي سرني شاكا ديبا عد تلافة لغاق دوبي تلو قادين بان هبين كو لرمضي صبح عن صوق قلي هبين كيدي تلو قادين بان دولي دي تبيك حدا ها afar sano iyo badh baan xidhnaa hal sano markii aan xidhnaa ayaa waxaa la iigu sheegay jeelka dhexdiisa in ma garanaysa odaygii uu geeriyooday hal sano iyo badh markaan xidhnaa ayaa inaan la soo xiro uu ii sheegay aabaha aabaha inuu geeriyooday ilaana aabaha baa loo ogyahay moogtahay aabaha uu geeriyooday la yidhi taasa iga sii daray anoo tilmaanti ka qaadanin magaranaysa inuu hadda halkaad cidda adigu hagaagelid baa ha waan iska joogay adoo afar sano iyo barbaan xilnaa xilligi isbeddelka 18-kii ayaa xabsiga laga sii daayay xabsiga ka baxday ha xabsiga markaan ka baxay haddana meelaha wax ka bilaaban garan waayay tilmaantii odagii ma hayso waxba ma hayso meelaha wax ka bilaabayaan garan waayay mar labaad baa cilay istaagtay ha haddana waxaa ii soo baxday cudur ayaa i galay cudurka i galay wuxuu ahaa dhalinyaradii aan ilmaadeerka ahayn ee aan kaftamaynay aan waxaan kan wax yar isku qabarnaba cudurka waxa i galay waxa uu sidan u yeelayo waxa weeyaan wuxuu og yahay inaadan u dhalanin
ريركن إن أدرك إن هذا نهين اللي أنا أول واسكع الجرو لكف تم الجرو حتى ما حسوا قبصة نوحي ونسول العسني لكن حتى واحد نقضي قف عن أهين دتك يا هين دتك نا هين مركز دتك المكوجي هنا يوجي هنا كل معلوم حكوا كجرنيا إذا شيء يسمى لها بس سيدي أنا وحيل لها بان كفكري وحنا كفكري إن المجرنا يسا سان إيه الكي أورادين لها أنا فلان كذا قبطه سيدي بان تيجي تجي وحان رادي قف مجرنا يسا إساقون عشان تنو شيكته هذا وحاي يقول ترى القف إساق ما كان لبلا إن لو سعره أنا وحش فيك تسكت اللي نو بيوسو يوسو يا عيسو بسكت تجي دي أرنتن وحتى وان كشك هنا وعادي لكن وان لقب صدي ونن إهل كي هلا بان نقضي لكن مركا يضع وعل وعل عمل أم بان نقضي قف عن مال لهين عمل أيان نقضي مثل كله قف كي جيدهان مركي مقرنسا وان مش هيكن كريو هذا مركي دنبا نن خير الله سي أدو ونكسن ودد كوا كلا قرشف يعني يسوما حسين عاويل له تشكيك دقة إن دقن أيام ما قرنا يسأل كنا دقن يا حاسك سوي شوكان أيام الله حريري نكي ما أرنت أشي غي بحيري أرنتها ولا هي ليا إن سقي بأي عقل علي ما اللي كان أشي غي وان قرنا يا إن تان أشي غي يا أنا المين يا كت دقاقة وان هرت أجنان كروي مرحبا سنتي صوت بدقاقة وحيري أدي adiga inaad sidan u weydo ma aha buu yiri waxaan walaalow awlaad baan dhalay baan yiri awlaadeedii aan u abtiriya anuu cimrigeyga waa tagay wuxuu yiri marka waxa ka daran buu yiri haday nool yihiin labadii ku dhashay isma laha uu dhintay ma laha buu yiri uu weynaadayna ma laha dharkaad maalinkii qabtay ayaa u muuqda xilkii baadna ka dhawaaqaysa habeen walba hurdada waxa ka toosiya dhawaaqaaga kuwaasa ka daran buu yiri ninku wuxuu aqal celiyay أنا أنا صو ورك جرسيني بيري شيري. السجى بعد تجي درول بوها جاري بقاشامه وكحي خبص وسي مري ورك بوجي صار نقط كي بوا حليلي صدح إنن أي إذا قال كم مكان لا عبد براي مديون سا كم مكان مركو أساس. ديجان كيف مركو أكو عم بطيك مغيي. وديجان كي بو شيري. دي خبص وادي ماشي ديجان كده aan kaan baday suumuhu waa rabasoon agagaarkeeda sida la ii sheegay weli ma aanan arag suumaha laakiin rabaso waan arkay sidii baa ma garanaysaa isagii baa isku raacnay rabasaan tagnay dadkii baa ii yimid halkaa waxaa igu yimid saddexdii caruurtaayda la ii sheegay ee la yidhi ciid kale saddexdaas ka maqan wax kuwo kale kusoo biiray odayaashii maalinkii halkaa ka hadlayay aynan aqoon u lahayn laba cabdi bare guuyoobe yunis afartaas ay noqdeen dadkan ku imaanaya ma dad degan baa goobtii aad waad ku aanbatay mise waa dadyow markii ay maqleen nin baa la helay soo wada xaadiray ilmuhu halkaas uu kaga aanbaday dhammaantood laakiin qaar baa hargeysa degan qaar baa daruur degan qofba markuu warkii maqlay ilmahooduna goobtii uu ku aanbaday ay rabasa agagaarkeeda ahayd ayay halkaa ka soo carareen aduu hargeysa markaan imidna bilaal baa ku biiray ciidagalihii intaa ciidagalay ahaayeen shantaas waxaa soo raacay ogaadeen baa soo raacay waxaa soo raacay gaadsan baa soo raacday waxaa soo raacay sacad muuse oo ah dad badan baa soo raacay wixii qaybo si ay ku hadhayba markii dambe DNA-ga inaan ma garanaysaa iska qaadnay ay noqotay adisaba waan tagnay DNA-gii baan iskaga soo qaadnay DNA-gii baa ma garanaysaa aan ku kala baxnay aniyo hooyadii Saada Axmed Jaama kaa koobigeedii bishii November أنا معان كيف إن لها يقوى حيوة ما أعرف كره مركا دين يعني أنا هل رير بوكسي ها هاي مركا الحمد لله أنا هو يدو دين يعني أنا لوك لقاضي هو يدي
هذا الواحد ترى مالك يقول ريسين هرجيسو وإمت أيتري. قولي عمر كان صوق علي. أي سكتوا يوسف بدو يقول دكتي. ها ويقول ويدي. وحان اللي هو يبان اللي هداد إن بدن. أن كان مغنى أد ويدي. هدو أن كل شو إلهي كم هذه. وحتى ردتنا الحمد لله كي بطلق لها هديو إيمي مركا الله بينا بدا شيء مد مركا أنا إيمانا يلا بس أنا كهرب جريودي هبل موي واحد رشوا عروره ها مقالة أبا ماي أبا يسوى يسوونا مهتم بان سطح سرميلها أيان إيمي مركا أبا يقول على العام بكاء يسقري بالليجري وأنا أنا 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 إلهي أنا حريص جدا في الفردوسين الله كورابيو أنت هنا جيرين بن أورنجري هو هذا الكلام حاضر مرك جيري ده هو أنا واحد بدم بن هذا نكواي وحاكم مذا تهوي وهوي أنا مرك ما بن أقول شيء أنا يرى مرك هذا شيء أيوم بنها لكن إلهي بمقرن ليس يا أتوكلوا كل جي الله نحرسان له. أنتي محيط لي عند رشة ظهر ودتي خير ميالات وحريرة. ولا الخير وين يا شيء دور قوس بقول بيا شيء. لبق دم رأي وحيد علي. مدوان كلا تغني أو مقرن إسا وان كلا تغني مد نواس كحرنا. هذا لبعض هذا هيستا مقرن إسا وجود دران جبرداس إجا هيستا وحوي تي أنا هو قاعدين بنقرصدي إيد كبر هذا قرصدي ها هي أنا هو قاعدين مركي أنا قرصدي كا عرور عرور دلي أنسدا أهين مركي أي ثاني تمت وأنا شو يعني أنا هو إيدا وأنا لو ذاقي مركان لو ذاقينا واحد اللي عطاه ما ينعرق هسا هات هذا لبس أنا كور أي واحد من جرو إيه إما وبيتر مركور إني أرجيس تمد نسكوين واحد بدل ما أقانو حاجة يبغى إما وبيتر حاجة بنتي جرو مركان تجي الله حلين اللي جرو وانشوا واحد ترى ولا الله ذبحه وما نيه ولا لا تبيني ميت قاربي وقاعدين حافظ اللي يجين حافظ اللي لازم يركي يجين واحد هن هل كم واحد كوك إنه واحد كلمة ولا شنو ورقد ده ذكين كم ودي يا دي على ذيك الفرعي ها هي وحان اللي دي أنا ودي كده المقابل كور مقابل إيه ده هلا إيه كانوا تيوي دي دي اسمه إذا نارك ما تعرف ها لبها بين بنمشي أنا كتري صبح الدنبا أنا وسولي خصوب حبا وحنا أركي إرد نوارد يا تشوي تري وارد يقول تشوي مركا أقل هو الويل اللي والله الويل اللي ها والويل اللي والله هيستعمل بانها الباب كم أسكفري ده المجال ده نوبح وريها صان لغو صان لغو بعد هنا دي المجال دي أو شارع يا أو نلا بدار أركي بورس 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 بانيريو وي دي بيقول لابتين سيدي بانو غسو تغي يدي حرير كي يغو مبادنا منا أنان كلي تغي وركي ودن بيسي اي تري وحاكم بيضاها تدك مقرن يسا ايه الكوت هيلا وحاي وحا ميريها ايه لغا شايا نقف كون ايه الكيسي مرلا ايه الكي هلي انو سيدان اها سيدان تاريخ تسا لغا شايا لكن مركي وريد قرسيني سنة ادا يلو قادين بانا حتى انا ادي قال اصاب بانا تمام أقول رعب مني
مركز نصر محمد هو حالك مفرغ وصفر يا أنا ما أنت كوشي يميري هنا كاجشي غيو أنا أنا عبد الرسال عيسى حاشي من الساقة كرحتي س الكلاء يونس أنا أنا هيفان هنا كاجشي غيو إيه الكي يو تذكي لك بشيء بلا واحد كوه قاضي يا هو جرب فردي أنا ما جرب نساء أنا ميري هكينو أدي الليلة يذا إنت حصل له ما يبغى هذا ما مسلمين قربان دمعين الميرسلو هذا بشي شبعان هذا هاي ما يعلي يوم يهرين يا خلاف كرعي سدي حقا يكتوب دي أحمد بالي إيجا خانا مركي هوريا ما قاعي أحمد حقا أحمد ها هي. مركي اللي يوم يهرين يا عبد الرسال عيسى أيان يهرين يا وشيخي أمبورال كثير أستوي لكن أنا أحمد ما وقعنا ومحي عبد الرسال الشيخ هي. ميركي وحي هاتي بو خلاف توب قلقا أبو رودي سيدي لنا انت ميركا كوري شيء ومد شيء ان مقعا ايضا ايضا قرد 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 عنش ميرسوني تارك غلو ويهيسي اوالك انو ما هين ايه الكيد بقى لغاتك ايه من دولان تن او عوذاقي انو ودوش شيء ايضا وانو شيء ايضا وانا مواق بشي كلي ها كلي ايضا احيال اني لو ذاكتو ايه الكيد سه لكن لمين لو ذاكي هاي مركا انت سنو تحصولا عبد الرسال صدنا شكتي واحد هنيد ديجان كي يوتيوب يدرك أكو كرك وبربارة هرجيس مو حكوا ريسي مركن عديمان يسي أدرير كي نسور هذا سيم سمر ركوا ريسات تيم تدل عتمر كي كوا ريسي يعني عقبات عتكلك كل نتيجة كبرشة ده ما دام بوقف كل عصوب وهرير كودر هذه نيات هاي حكمتها أرتا أنا شنطة صومالية دو حن أقوى قنجة راح يقول لك إن فلي دكتة من ديرة مقالة لهان كأرك أنت كلمان أرك جبوتي يو إنهن يوحن إلا بدلاً كونفورتا وان وضع أركي كل كانوا بدي أنا با أهبا هرقيس وحي كيب بدي لن تهجرت هذا سومالي لان مركي لرهو باشر لحي وحاد مودا إني كل قد لا يضحي سومالي لان رمب الله شاكا سوماها تك وحوي هذا بس كهذا نرعى السوق كرعى إني مو مركان نرعى إلا أن كذا دعي وين أنا هذي هذا كلمتك هذا لو مر بالي سوتش اللي عيال أورنيا أري أردو كونفور قرب ما تكتبت أنك ماشي أنكو كري إمام ملاين يان مركا عقبض وين هاي ستوى لهجدة إن بشدة لحقلو وأن شقيسو وهذا جلسان جلسوا وهذا الحكسن عن الحكسن وبشد الأحجار وح إذا هيا ولا جدا هي مركا كل شيء اللي جدا كعايسة يعني بدك كلك موت كوري بدك كلك بدك كلك أفلقادي وحلي ما أورانيو لكن مركي مرك الصوت كلمة هذا لو قلوا كونفور قرب ما تكتبت وح سكلا يكون قنيسة حتى مركي أنا حاجة دقيقة كتشوفنو تدك كتها ما قرنيسة هرجيسية برعية مركي جمادان تكتيكية قبل دهري يقودي مركي جمادان نو دقة ذا يو كوهيا وان دقة ذا ام بوطان اتكرع لماله مركي واحد دم عيسى الصومالي ذا كلون حدان أجا ليه هي حدان وح كلا ليه هي ذا دينا اللي سيد وقف سنين وقول ما هلك تبي ذي وحال يورني ما تسكت دينا ذو شرح ذا إيه حتى ند وانو شرحها حتى لكن شرحها دي بنابة وان كبحة سبتها قف الجرنية هدو إلى الصعدة وريا تايمر خير دهان ما دام مدي الجرنية إلى الصعدة ساقبان هاي بعدها لكن هدا كل جي أي مركان سوق سوق له وريا تايمر كل الحاجات ختم ورني وجدين أنا هاي بعدها سبتها وجدين بنا هاي تان رحلة إلى مرمي ما هي والقاعدن لكن ساقبان هاي تان له مرمي بابلابني ماذا ما كان مسدا لي ما أقوله ولا جدا هذا ان كنترول كو جاله كو يله وحان يري من لهجت با دلاشا مس سومالن ميا لو دشا مس وا لو دشا مس قفكي لهجتن كو هادلا ايون با سومالن قارن اف سومالي يقولن بجرو ري سومالن وانا وا قانون اف سومالي با قونن هذا زوي مغالو دو عرور كنول يا أو هبر شاء الله تبي يقانا أف سومالي وتشوف سني أنا بربري شري
marka een taal lahjadana inta lahjada ayaa wax uga caqabada iga haysta inta insha Allah dibshidu waan misfahmi doonaa hadii la yiraa intii inaba ma aragtay in qof kula xaalada ayo sida adiga lagu helayo kale ama aad reerkaaga hesho kale u helo saxaal wareysataan may miiriyaha in badan ma ka taawaday hadda yirkii u dambeeyay Ibrahim yaa liisri kii lahaa berberaan mar imid oo aad miiriyaha ugu jiray ugu dambeeyay kaa waan daawaday miiriyaha inaan ka daawado maaha qof aan weli kulanay oo isku xaalad tilmaamay isku xaaladnay ma aanan arag